على النبي والسلام على الرسول الشفيع الأبطاهي والحبيب العربي أنت أم أم أبو ما رأينا فيهما مثل حسنك قط يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطاهي والحبيب العربي أنت منجينا غدا من شفاعتك الصفا. الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. ಕರ್ನಾಟಕದ ಪ್ರತಿಷ್ಠಿತ ಉಮರಾ ನಾಯಕ ಎಸ್ ಮೊಹಮ್ಮದ್ ಹಾಜಿ ಇಂದಿನ ಸಿರಾಜ್ ಸುನ್ನ ನೀಡುವ ಮುಇನೆ ಮಿಲ್ಲತ್ ಅವಾರ್ಡ್ ಅನ್ನು ಸ್ವೀಕರಿಸಲಿರುವ ಉಮರಾ ನಾಯಕ ಎಸ್ ಮೊಹಮ್ಮದ್ ಹಾಜಿ ಅವರು ನಮ್ಮ ಈ ವೇದಿಕೆಯಲ್ಲಿ ಆಗಮಿಸಿದ್ದಾರೆ. ಅದೇ ರೀತಿ ಎಂಇ ಅಬ್ದುಲ್ ಖಾದರ್ ಸಾಗರ್ ಇವರು ಕೂಡ ಆಗಮಿಸಿದ್ದಾರೆ.